وقتی کی من و تو همصدایی، خوشبختی بره از در و دیوار. می دیل پاکه به جی هرچی قرصه، بارانٚ منستنه تی دیدار. ایروزم اگر تره نیدینم، ولگیره می دیل جی تاسیانی. تا وقتی نفس کشم تی امرأ، پیرنی به هرگز می جوانی. بازی امنه دو روزٚ دونیا، تا دیل بزینی بی برنده. چی جایزه‌یی بهتر از ان کی دایم تی لبه رو بأیه خنده، دایم تی لبه رو بأیه خنده. بازی امنه دو روزٚ دونیا، تا دیل بزینی بی برنده. چی جایزه‌یی بهتر از ان کی دایم تی لبه رو بأیه خنده، دایم تی لبه رو بأیه خنده. پرویز. پروانه. پرویز. سلام مارجان. سلام علیکم. خوبی؟ خیلی ممنون. سلام دختر. خوبی زن؟ انکه پیدا نوسته. دای من تی سر و صورت ره بیمیرم. نه، نه. من اصلاً خبر نرم کویسه یکی چی بوکوده. فعلاً انه بازداشت موقت بزده. قاضی دستور بده؟ حالا، حالا باید بخوسو. ده بار پرونده دره. ده چی پرونده دره؟ انه دکترا، مهندسی، همه تقلبی بو. وای. خرید آرا. همه اشالکی. همه. حالا، حالا باید بخوسو. حالا، حالا باید بخوسو. منی اما جان. یعنی اگه تو انه رضایت بده‌یی، یعنی امی مار دختری ده با هم. نه دختر، من چی رضایت بدم؟ کار نرم. اینی خوام بدونم تی پسره اعتماد نوکودی، خواخورزه اعتماد بوکودی؟ چی دانستیم پسر؟ من بوگفتم شومه گرفتار شومه زندگی ایدی. ان حیات های مره فرستین دره. چقدر مره مهربانی کونی. من نباید بدنم، پروانه نباید بدنه که اما گلسار زمین دریمه. وای وای، من چی بوگم؟ من که خودم هزار نفر راهنمایی کودیم، من چطور بی‌عقل بدم؟ پرویز، من نگم، امر تا ده هیله دشی، خاله. نمک، شکر، ممنوع. من تره پایم تی سلامتی خوایم. شوی اموی مره گفتی، تی کفن دفن خرج من کونم، تو بیمیری الهی. من از ان ناراحتم که 20 روز نسترن تهران تنها بیسی. من با ما شب روز نه همراه بوستم. بعد دو تا فاکتور داشتیم من که آقا نه پول مره فده، می پول قصد مره فده، گفتی نره. نه، نه، آخه هر چی هم تبلیغات یک ناخن خشکی هم ایسه. او کور بی‌ناز بیچاره عروس کودن، او گفتی من پول نرم جهاز فدم. هم زر خرج همه بسته پاکت نامه درون پول بنه و 70 میلیون شما، 70 میلیون شما، تو نگویم می پول مره فدن دره. وای. کی هیچ عربی نخوره انتخاب ببده. راستی، اشان چی ببد؟ چی ببد؟ خداحافظ، بابا شو بیرون. نه، پرویز، ان چه حرفی ایسه؟ از ای با ویریزد. پرویز، او می خواخوره. باید ویریزد از ای. ویریزی میشین. باید میشین. اما همسایه تماشا نبادن. خاله گناه داره بابا. مردم فهمیدی خیال کندی الان چی خبره؟ می خواخوره که نتانم جواب بدم. بهرام بیچاره چی گناهی داره؟ او زای دختر زای بینوش چی گناهی بوکوده؟ اشان که خبر بهرام بدبخت مره ایته بار حرف بزه. اشان هیچ خبر گویه خو فیلمبردار پول 300,000 تومن گویه فنده. بله، سمیرا بیچاره چی گناهی داره؟ بعد سمیرا بفهمه، مارشم بفهمید، امی آبرو حیثیت چی؟ پولا را واسه دی به ان زکری ده خانه بیبه، من باز راضی بم. من اصلاً راضی نیم، نیم. یعنی هیچ ذره ولا نمانه گلوی بجیر باشه. اصلاً به هیچ وجه من الوجه. مارجان، بس من بوشوم به داد فریاد وابدم پرویز، وابدم. سبک بابا. اجی بیچاره انم بفهمه، انه گوش بیشنوه سکته کونه. بید بیشیم بوشو. سر مرد، سر مرد در کونو. تره مردن درم بخورم. باشه داداش، کاری بوسه تره حتماً گم. باشه، باشه. ته پس که خیلی یعنی جان پر کی امر. چیکار کی بوشو؟ بیشنوستی چقدر داد بزه؟ بوشو یه ایزه. فکر کنم ایسه اتو. بابا بوشو ده بابا. چی بوکونیم بهرام؟ چی خوایم بوکونیم؟ چی خوایم بوکونیم؟ چقدر تره بوگفتم ایته خانه فگیر بهرام، اصلاً می حرفه گوش نوکودی تو. خانه فگیریم چره آقا خانمی؟ خانه آبلی خانه نه. بس بشیم اصلاً حرفه بوخوریم. بابا انا وا بدن ان فقط هیکل دره تنه نزیه بیگه اویا ایو او یعنی کلمه فقط دعوا دره. اصلاً به خلا بزنه انا وا بدن خوره داد پاس کونه ده. پرویزه، پرویزه. اما بعد پیشیم اولین که اصلاً به خود باولی امان، یعنی باولی پوشت امان خیلی بودیم. خب، راست. وقتی بیشیم. دوماً، اما اگه بیشیم، اوشان گده بیه، اشان تسلیم بوسته، بوشوده خانه قفل زنجیر کونه ده اما نریم. اما اینو بختک ها خانه میان ایسیم و هیچ کسم راه ندیم. خب، الان تو مره بگو ببینم، قولنامه کی دست میان داره؟ قولنامه کویه؟ ا خانه. ا خانه قولنامه نیه. هتو خاله بوگفته، باولی بوگفته، بای ده، باولی چنه بوی من. ده خاله و خاخورده چی بوله؟ بیشیم ده برم، چرا ایسیم؟ بابا، اما نباید بیشیم. آقا، اما هی ایسیم یا، اینی ا خانه تسلط داریم، فعلاً ایسیم. کسی که خاله ارزان بوده شیم، او پرویز وا بده بابا. ای خدا. بیشیم بیزی جلسه. یه جلسه فوری. خدا قوت خانم نشاط. سلامت باشید. خواستیم تره واورسیم، شما از خانم راستگو خبر داریدی؟ بنده خدا مثل این که از مدیریت هم برکنار بو، خیلی ناراحت بوسته. ده چی بگم؟ شما هم که دانیدی، من چند بار خانم راستگو امرا صحبت بوکودم. گفتم خانم راستگو جان، بینیش آقای مهربان امرا صحبت بوکون، شاید بتأنی تی مشکل حل بوکونی. مگه گوش بده؟ همش داد و بیداد و عجله امرا هم تصمیم بیگیفت. بابا، الکی انه سخت گیفتی خانم. 100 بار خواستم انه راهنمایی بوکونم، بگم خانم راستگو با بحث و دعوا هیچی حل نبیه. ایته تصمیم درست‌تر بیگیر. گوش نکنه که نکنه ده. گوش نکوده. الان من نتیجه. الان حال خوبه؟ ها بابا، نگران نیبید. خانم راستگو امرا صحبت کونم. بد نیه، ولی خب هر روزانم باید بگذره ده. آها، خانم نشاط، یه چیزی. ان شرایط جشنواره عیدانه چی بو؟ مره فراموش بو. خب بابا، بابا، وایسی. یادداشت بوکون که تره یاد نشه. 50 تا 500 تومن. 5 تا 5 میلیونی. آها. بعد زمان قرعه‌کشی هم فروردینه ده. خب. فقط شیمی حواس بو که درست اطلاع رسانی بوکونی. چشم، چشم، چشم. بنویسیم ده. آره، بشیم. فعلاً. امی جمعیت خانواده کره کم بوستن دره. نگران کننده بوستن دره. ایته جلسه سری بنام که بخاطر اینکه مشکلی که برای باولی پیش اومه بدونیم چی تنیم بوکونیم. و از این کاری که بخوایم برای مشکل باولی انه که بیشیم خاله امرا صحبت بوکونیم و خاله رضایت. من اصلاً زای، من اصلاً، چی بگیم آخه برا؟ ما بیشیم خاله امرا صحبت بوکونیم، یه خاله اگه رضایت بده باولی باید بیرون بیه. شما بیشید، شما بیشید. من هوشن نرم، تی چرا؟ تی پئر یه کاری بوکوده که من اصلاً نتانم می خاخور روی ایش نگاه بوکونم. اصلاً نتانم می چشم بونه چشم دکفم، من اصلاً از مرد باید قد قد آب آبم. نه، زای، شما خود. خانمی، تو تی سوپ آماده دیشی یه مدت. گم تی سوپ آماده کودی، قرار بود سوپ آماده کونی که بدن خانم. آماده کودم. بنوش. یک سر اوی بوی باز کونی، گریه تی قیافه معصوم کونی، از این خاله نیا. خاله چشمانی میان نگاه کونی، اختر معصوم کونی. یه لحظه یاد باولی دیدم. های نیشیم جلسات نه. یاور مردم کیه؟ دکتر ولی، دکتر ولی. کی مردومه دوست داره؟ دکتر ولی، دکتر ولی. غمخوار مردم کیه؟ بس ده برام جان. بعد اشان که تو آبوسی من گفتیم تو ولی منی و می کمتر راز بکن بیا. برام. عیب نداره. شو صبح آماده کن بیش. ابجی نیده. باید شما نه، نه، امرو باید. مزدو ها بغض بدید، ها بغض امرو بیشیم. باش. بغض بکن، بغض بکنید، شما دوتا بغض بدارید. بغض بدارید. خاله. خاله. خاله جان. جانم. بغض بیشتر. خوبی دی شما؟ خسته نباشی خاله. سلامت بمانی. خوبی؟ تو خوبی دختر؟ تو خوبی زای؟ چیسه؟ خانمی سوپ چاکوده شماره. تی دست درد نکنه، خیلی ممنون. نمک، شکر. اصلاً دون کدام. خب بس انه ببر تی پئر آولی ره، اون الان باید بخوره قوی ببه، تقویت ببه. نه، باولی ره چاکودم. نه، اون الان یکی جمره جلو داره. خاله تو از سوپ مخصوص خودتانه، یعنی من غذا دارم. تقویتیه آخه. غذا نی، سوپ غذا نی، تقویتیه. خیلی خوب، حالا بعد بنی پلیکان سر. باش. خاله. بله. من خواستیم بگم که بیا امره ببخشی. یعنی امره که نه، جز باولیه ببخشی. بهرام جان، یعنی تی پئر کاری بوکوده که جای بخشش بمانه؟ من میره فکر کونم من چی محبتان انه بوکودم. ای انتخاباتی میان چند هزار همسایه خانه بودوستم رای فگیرم انه. هم بو، آخ، آخ، نه، نه، اشتباه بوکودم. گول بزیده، باولی زاک. گول بزیده. زاک؟ ها پلی که مرده تو از اون بیشتر عقل داری. نه، نه، مثلاً در مقابل شما تو نخوای حرفی بزنی، چه خاله جان، باولی ببخشته، امی وسی. گریه بوکون. بهنوش جان، بهرام جان، سمیرا خانم، من نتنم از بابا ولی بگذرم، برای اینکه می جگره بسوزنی. تازه منم اگر انه بخوایم ببخشم، پرویز و پروانه از ان نگذریدی. اصلاً در رابطه با آقا ولی من هیچ اختیاری از خودم نارم. پرویز، شما چرا بس اون فکر اویه، ایه، اصلاً دعوا گیره. شما خودم من بزی آخه خب اوشان می زاکی دی، می اختیار دریدی. آقا ولی که خواستی از من نگهداری بکنی که اتو بوسه. من فردای بکفتم علیل ذلیل بوسه، می زاکان خدا نکنه خاله، یعنی کوچکترین مشکلی خدا نکرده شما رو پیش بمایه. فقط کافی ایده دوخوانی بهرام. خودم زمینه شوخ مزنم، شوخ مزنم. زمینه شوخ مزنم. خدا را هزار مرتبه شکر، ساغ سالمم، می پا سر ایسم. نه، شوخ. خیلی ممنون. من از شما نارضایتی نارم، ولی پرویزشان هر تصمیمی بیگیفتیدی همونه. بیدینم اوشان چی فکر کنیدی. با ولی بابا، سینی که امان دی، آخه، دی چی؟ خاله جان، هر کاری بدشوی، من تره انجام دنم. جارو زنم. جارو زنم. ظرف شورم. تی دست درد نکنه. من این نفر آدم اندازه چی کاری دارم؟ ایته جارو زنم دونه بشقاب ده. شیمی دست درد نکنه. خیلی ممنون. نه، تی بلا می سر. تو چری مره غذا چاکونی؟ خیلی از شما ممنونم. منم شما را دوست دارم. من دانم شیمی منظور چیسه. ولی من از ولی نتانم بگذرم. شما نگران نبید. خلاصه یه چیزی به، یه کاری به. خلاصه انشالله به خیری گذره. اما ولی خودش دنی، خودش باید جواب خدای بده. شما شخم نخواهی ما زمینه بزنم؟ نه خیر، شخم بزیم همه چیم بکشتم، دست شما درد نکنه. دختر تو درس مشق نری مگر؟ بشو، بشو بینش. اصلاً پیر نیسه لجاوری، همش گریه کنه که بابا، بابا. من نگم بابا می. نگران نبا بسه، انشالله خدا خیر آوری. بیش. خب از صبح بس شما را یعنی. خیلی خوب، بنه ای بوش. خاله بخوره، هم نگاه کنم. من ده بترسه چوم درم بهرام. من ننم اونه بخورم یا نخورم. نه، بخور، تقویتیه. خانمی صبح چکونی دری یاد اون موقع چی فشار بود صبح. خیلی خوب، تی دست درد. خدا حافظ. به سلامت. خدا حافظ. اوخ، ولی، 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 ولی. چی بوکودی می امره که من زکن دیل وا بشکنم. الهی ولی. سمیرا. بهرام. سمیرا. آرام، آرام. سلام، سلام. سلام، زاکان کیسه؟ نه، نه، مونیدی، ای نیسه. چرا؟ ابجی خانمی جمعه قرنطینه ایده. قرنطینه چی؟ کرونا دریدی مگری؟ نه، نه، ایته ویروس جدید الان خانم میا حاکم به نام خلنه. خلنه ده چی؟ اینی خاله واسی بیرون نییدی. خب بی خود تو آب چی؟ خواستم تی حال هوای خورده بزنیم، بیا، بیا، بیا. دست درد نکنه، تره زحمت بوسته. حرفا چیه؟ احترام خانم جان، حرفا چیه؟ ما همساده‌ایم، بلا می سر، همساده به داده همساده خوره. الان ای چی چی مره سیمرا بگفتم، ما اصلاً ده ننسیم این راه کره اصلاً بمام. یعنی اصلاً تو محل درون راه شی، همه پیچه پیچه، پیچه پیچه، دو دره دو دو، دو دره دو دو، همه جا دکفته اصلاً. محل من کی اصلاً کی اشانه حرف بزه؟ چو دکفته بگفته که ولی 16 میلیارد تومون. خب. 16 میلیارد. آره، طغلو بازی بوکوده 16 میلیارد تومون قدی پول اوسنه، خب، بشه بندر عباس از طریق آوی. آوی کویه؟ از طریق مثلاً آو. از طریق مثلاً آوی، مثلاً لنج بینیشینه، آره، لنج بینیشینه، بشه دوی. ده چی؟ خب نگفتی که قاچاق اسلحه بودن دره؟ وای، کودن دره؟ نه، مرشوقی بودن، قاچاق اسلحه. مردم خوشان داستان چه کنیدی؟ یعنی من اصلاً در شرایط انم شوق دارم. مامان. چرا من جان، جان. شما مره بگو، اولاً که من شما چون امی آشنایی شما توضیح دم. اولاً که 16 میلیارد نبو، 6 میلیارد بو. 6 میلیارد؟ حتی که 6 میلیارد. 6 میلیارد. اونم ده همه فکرم انتخابات هزینه بوکوده. 6 میلیارد انتخابات. 30 تون شما را فده و 30 تون من کوی فده؟ 50 تون اون فده، 80 تون اون فده، 90 تون اون فده. ایپچه خرجه دیگه داشتی فکر کنم تو ما واسه با ما. حالا اشان اما کار نریم. خاله من اشکال نره، من شم صحبت کنم، من امرا خواهشم خاله، دی انسانه ده من، انسان جایز الخطایه، اشکال نره. اصلاً رو نره، می خاخوره نگاه بکن. اصلاً در نتونم بشم بیرون. کاری بوکوده ولی که می از سر ده بشکفتی. دنم، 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 بلا می سر، دنم. من زکان بموی دیایه. پرویزشان. داد، بیداد. که شما دزه بیشیدی. آخ. باشم کوی سرگردانه. بیمیرم، آخه سند سال میان زکان چوتو اسیر ابیر بوده. ما شما الانم بدین الکی مره رئیس ستاد ستاد بانوان نوکوده. شما رئیس ستاد بانوان بیا، اون 1000 تا رأی باوردین ده. خب، 1000 تا ما خودم بایس بوستم ده. او زناکان رأی بدهید، کسی دیگه رأی ندهید. همون بای بغل قطاق بخوری بشه، رأی ندهید که اصلاً کسی. کسی رأی، فقط بانوان رأی بدهید. من صحبت کودن دنم بالا مثلاً درسان در از حرف زدن خیلی خوبه. الان شما را راضی کنم. الان شما نیزه دیل بودستم. من کار ندارم. من خانمی امر آرام وجود خوب نیشتین. ولش کن ده، غصه بوسه خوردن نباید. بیا بیشیم من الان صحبت کنم. بیشیم، بیا بیشیم. بیشیم، بیشیم. خیلی خوب، خیلی خوب. خاله جان. خاله. بله، بله. سلام علیکم. سلام خاله جان، خوبی؟ سلامت، زنده باشی. خاله جان، دو کلام خواستیم تیار صحبت بکنم. اختیار داری، اختیار داری، بفرما. نه، نه، بوجور نیم برم. هر مثلاً جا هوا خوب موضوع داره. باشه، باشه، بفرما. سلامت باشی. ببخشید، ببخشید. بد بوسته تو، بد بوسته. اختیار داری، حرفان چیه؟ بیچاره بوجور نره کی. خوبی سی؟ سلامت باشی، زنده باشید. خاله جان تو، تی حال خوبی سه خاله جان؟ خیلی ممنون. می سامان جان خوبه؟ همه خوبی، سلام دارید شمه ده بلا می سر. سلامت باشید. خاله، الان وضعیت من بشم سنم صحبت بکودم. خاله، خیلی ناراحتید. آقا، خیلی مدارم می بارام چه گناه بکودم، می سیمران چه گناهی داره؟ داره تی خاخور چه گناهی داره؟ مثلاً باید با آتش آقا ولی بسوزه بلا می سر. الان اشان در بدر بیبید، من چی خاکم می سر؟ نه، خدا روزه نبره. افسانه خانم جان، من اصلاً کار به کار می خاخور نرم کی. من کار به کار بارام و سمیرا نرم کی. می حرف حساب فقط ولیه. اشان کی بدبختان گناهی نداشت، خبر نشنی. ولی مره اذیت بوکوده. ولی کار می از دیل بسوزنه. مره بوگفته تو بهترین خاله‌ی دنیایی، تو مهربان‌ترین خاله‌ی دنیایی. دروغ نگوده، دروغ نگوده. چی فیلم‌ها مره بازی بوکودن. بعد اتو می سر کلا بنه. نه، نه، مثلاً دانی چی، خب مثلاً زاک نادانی بوکوده شما. من چی زاک تی بلند می سر، بارام از اون بیشتر عقل داری. اپلی مرده. نه، واقعاً تو فکر کنی بابا، تو فکر کنی بابا، ستا جو کجی زاک عقلم نره اصلاً، خدا شاهد ولی دانی. من ننم افسانه خانم. من ای طرف بمانستم می پرویز و پروانه وسط. اوشان مره گیدی ای مار، ای مار، تو امره وله کودی، آقا ولی اعتماد بوکودی. من ده ننم اوشان جواب چی باید بدم. راستم گیدی. یعنی من اگر مره بوکوشم رضایت بدم، اوشان به هیچ وجه من الوجوه رضایت ندی. آره، خاله، من چی گم، خاله، گم الان کی مثلاً اون زندان ایسه، خب. خاطر پول نیبه کی بلا می سر. شما رضایت بدین، بای بیرون، شیمی پول شما رو فده ده. افسانه خانم جان، اگر ولی پا به آیا برسه کی ده مره پول فنده، 3، 7 سال، 21 سال، من ده باید از پول اصلاً صرف نظر بکنم. من انا اویه درم کی بترسه. من اصلاً تصمیم نرم می خاخوره بریزنم کی می جانه، می دیله، تو دانی بارام می دیل نفسه. من نخوایم اشانه آواره کنم. اما ولی نام از در بامو بدرون، اساساً ازش در شه بیرون. ولی نام نباید می امره چشم تو هم ببود. یعنی تو فکر کنی اون تنی می چشم درون نگاه بکنه؟ اوه، اوه، اوه. ای چی دروغان مره گفتی؟ تو بیبینی من تی خنجر ایته خلاف بوکوده، خاک بسر الان خوره زندان ایسه. دی الان من داریم اشتباه بوکوده. دنم الان خودش پشیمانه. جان، تو خبر نری. ام فقط می شکایت بس اوی نیسه کی. بازم مردم سر کنم. کارها بوکوده. تو ننی انتخابات میان چی کارها بوکوده کی؟ چی بوکوده؟ بازم هیچ نیشتوستی؟ نه، مخبر. انه مدرک دکتری دروغ. انه رایان همه دروغ، همه رای بیه، ان هزار مردم پول فده. ترم پول فده افسانه خانم؟ مره؟ نه، اصلاً هرگز. اصلاً هیچ پولی فنگیده. من دنم که خیلیانه پول فده رای بیه. الان همه دنی انه شکایت بوکودی. فقط می شکایت وسی اوی نیسه کی پرونده‌ها داره، الان کارها داره. ولی بازم من تره بگم افسانه خانم، تو نگران بهرام و سمیرا نبا بوستن. من اوشانه می جان دل میان درم. من فقط می طرف معامله ولی. پس الان من دی الان بشم اشانه بگم دی. خب دی الان گفتن نبا. نه، دی اشان دیل ایزه باورم بوجه، اشان کره دیوانه بوسنه، اصلاً کره سکته کنه، اصلاً بیچاره زنه. الان دی مریضی درد زیاده بوسه، من دی ترسم بوسه. تی خاخوره تی برمی سر تی گوشت تی. من دنی ایام ره چند هزار هرس و جوش بخوردم، سکته نکودم خیلی حرف. خدا نکنه، آقا استقبال نکبتی، استقبال خوردن خود شما نه بابا، هی سکته، سکته، سکته. هی گی، بده خدای نکنه گیریه، خب. نه تی جانی من بمیرم، خوایم باشم شنه خبر بدم بگم که شما را کار نره، خب. ما تره بیم. پس این با من حجت ده. پس بگو دیگه که ولی، پس بیرون نه ولی. ولی آیا نه اشان بیسی، خب. اشان بیسی، من اشان کار نرم. اون فقط می پول با فده که من در حضور پرویز و پروانه بتنم می سر راسته کنم. بچش. همین. بچش. پس دی اتمام حجت ده. درست. تمام. ختم کلام. رضایت ندیدی، ذکرم ای بیسی. هیچ کاری به کار اوشان نکنه. خدا شمی جان سالم بکنه انشالله. مواظب. خیلی نه تی جانه بمیرم. خالی بینیشتی. نه تی جانه بمیرم. دست شما درد نکنه. قربان شما. خدا حافظ بلا میسم. خدا حافظ. به سلام. نه، ایته ویروس جدید الان خانه می آکون به نام خاله نه. خاله نه. یعنی خاله وسیدی زکام. من معذرت می‌خوام، ببخشید. آفرین. این خودمون حل کنیم از صحبت. الان شما اگر صحبت بازی کنید. نه، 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 هیچی نیست، آقا، هیچی نیست. باشه، باشه، نه، نه، نه. نه، مگس با دیوانه کوده اصلاً. مگس کو مگس؟ وای، فقط مگس دو دیوانه کودن دره. مگس کو؟ خب، بکشتی، برو، آره، آره، بکشتی، بکشتی، باشه، باشه. فقط انه نگاه کن. انه سی. نه، نه، نه. برو جان، برو، برو، برو. تو فقط مره بوگو که سعی کن. بابا، تو مره بوگو که خب، جای بنای کسی متوجه نبه. زندگی گاهی تلخ، گاهی شیری، بنل کی غصه بدره دیل تیشی. دیل خوشیه بیخودی پر نبادن، هچین تو تی عمر هدر نبادن. با بکشی زندگی جا سختیه، تا بیدینی بازین تو خوشبختیه، تا بیدینی بازین تو خوشبختیه. عمر آدمی هر دو سه روز عزیز، تو کاری بکن تی دیل نسوز عزیز، تو کاری بکن تی دیل نسوز عزیز. از زندگی دره نشیب و فراز، خواب ده خواب زندگانی بساز. تی مهربانه دیل دریا بزن، عشق مره غصه سره خواب بزن. وقتی که شادی بمنه غم چره، غصه و درد و رنج و ماتم چره، غصه و درد و رنج و ماتم چره. عمر آدمی هر دو سه روز عزیز، تو کاری